نستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قال الله تعالى في محكم تنزيل بدا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد صدق الله رسوله الرؤيا بالحق لتدخلن المسجد الحرام إن شاء الله آمنين إن شاء الله آمنين محلقين رؤوسكم ومكسرين لا تخافون فعلم ما لم تعلمون فجعل من دونه ذلك فتحا قريبا اللهم اجعل القرآن ربي قلوبنا ونور أبصارنا ونور أبصارنا
وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا. اللهم انصرنا على القوم الكافرين، اللهم انصرنا على القوم المشركين. يا عزيز يا جبار، يا عزيز يا غفار، يا حنان يا منان. اللهم أسلم شباب المسلمين، اللهم أصلح نساء المؤمنين، اللهم احفظنا من هذه الوباء والبلاء، اللهم احفظنا من هذه الوباء والبلاء. رب ارحمنا كما ربيانا صغيرا، رب ارحمنا كما ربيانا صغيرا، واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الحياء منهم والأموات، إنك غافر الذنوب والخطايا، برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. وحدت کر اقرار دیدار حالنا، وحدت کر اقرار دیدار کرہس بزون نثار دیدار حالنا، کرہس بزون نثار دیدار محمد مصطفی توحید من کیا آدرا، محمد مصطفی توحید من کیا آدرا،
सशवैयार दीदार हार्यम्नार सुध्यत सशवैयार दीदार وحدتس قرن اقرار دیدار حامنا آمین یا رب العالمین تمام حمد ثنا بزرگی برتری تمام قسم تعریف تسر رب العالمین درود و سلام للحقدار محمد رسول الله صلی الله علیه و سلم تسلیما کثیرا کثیرا یسمع آیه مبارک من اس خربس مس تلاوت کریم تہمس پر مت آئی سورہ فاتح یہ آیت مبارک انسانی عادت یا انسانی فطرت کس اکس اہم مسئلہ سے تعلق آوا سگو انسان سز فطرت مجھے اک فطرت آ خواب ہوشت مسلمان آت خواب اس پر چھنے اکس انسان اس پر کنٹرو علی انسان شنگان شو یہ چھوڑی دپاس آج بس بھائی خواب ہوشت پت وچھنے خواب نا یہ وچھتی تھی اکس وچھنائی ذات ذوالجلال حضرت اللہ جل شانہ مختصر کرو آیت اس تشریح یہ چھو سو خواب یہ سو چھ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ربن قرنز بیان لقد صدق اللہ رسوله رؤیا بالحق یہ لحاظ سب پامل رب العالمین رد خواب بچھونا کیا رسول اللہ خواب کیا روز ربن قرنز سیتی بیان خواب روز لتدخلن المسجد الحرام انشاءاللہ آمینی خواب وچھ مدینہ سے مکہ گسن چھ واریا جگر وہ مکہ ہکن نہ گسیت کیا مگر خواب وچھ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا ہتا ز محض دشنو چھ خواب تو گے مکہ سے مس داخل مسجد حرام مس داخل مسجد حرام مس مس کیا کرنے کا سان مسلمان یا عمرہ کرنے تا حج کرنے ربن قرنس بیان انشاء اللہ آمینی امن سان خوف ورائی گچھتی مکہ المکرمہ میں داخل ان پر یلتی عمرہ مکلیو کرے ربن مونس نے ڈائریکٹ مکلاو عمرہ کرے ربن دبرس ان پر بشوت خار پنی ساری مبارکس خلق کرا یل عمرہ چھ کرا یا حج اس یچھن رب العالمین یم گمیت من واترین بار بار مسلمانو طواف کعبہ کرن پتہ حجر اسود اس بوس دین پتہ مقام ابراہیم اس نش ضرورت اس نماز پڑھن پتہ آبی زمزم چن پتہ چھ ایمس ہوئی سوبس من حلق کر مس کمان کا اس مردس کمان سوری مس کا اس زنی کمان اور رسا کا اس ایمس کا اس پن محرم سے سوت اس اتاز تو یہ خواب پنی ساری مبارک اس حلق کرا من کو سے خواب پورا گسو کیا نبی صلی اللہ علیہ وسلم یہ خواب جو چاہیے کیا چھو چھو وہی چھو پوز یہ بس صحابہ چھو پوز اسے سواری ہم کا اندر یسان مکہ گسو اس کرا عمرہ ونی وچھ خواب نبی صلی اللہ علیہ وسلم ونی گسو مسلمان چھ مکہ کن نیران مسلمانو گون رفتے سفر عمرہ کرنے کے غرض عمرہ چ نیت کرے
تو نزدیک وہ مقامی حدیبیہ نش اتی گو مشرکان تو مسلمانوں پاوین صلاح صلاح گو صلاح مزاو لکھنے ون کرن یوس مسلمان عمرہ یا حج صلاح کو منظور نبی کائنات صلی اللہ علیہ وسلم تی کرو درائے مسلمان بے واپس مگر صحابن گو پنی جائی تشویش ہے درائے ٹھیکی تو پھٹ اس کرہا عمرہ اس کرہا حج مگر یہ کیا جو اس نے اس قسمت ہے اما خام دے وش نبی صلی اللہ علیہ وسلم کس کر سوال کس انی حمد سوال چکرن شجاعت وال صحابی حضرت عمر ابن الخطاب رضی اللہ تعالیٰ دوبن تیلی وش بتا خام دے سدرانے تیل برابر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموس عمر نوش خاص اشکر عمرہ مگر یہ چھنو پتا یوہس کروائی کے روحس کروائی اگر عمرہ چھو کر انشاءاللہ بدل بیاد غریب ہو مسلمانوں کو پت عمرہ مگر تو چھو رب العالمین کیا مرت آیت اسمز بیان انشاءاللہ آمینین تو کری عمرہ تو جیسے مجد حرام اسمز داخل مگر انشاءاللہ اگر اس رب سن یا سن مسلو چھو نبی صلی اللہ علیہ وسلم ہم تیچنو پنس خوابس پر کنٹرول کیا جیسے رب بولے بیان فرماوان سہاز گسن مجد حرام اس میں داخل مگر انشاءاللہ اگر اوسی یسن کیا جیسے رب العالمین مسلمان خواب کی ترہی کس مقاسم یاد تھیجو خواب جو ترہی کس مقاسم صحیح بخاری ساتھ ساتھ صدہ حدیث مبارد بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یوسی موضوع چونے مسلمانوں یہ چھو بڑا اہم سانی زندگی کھر تو نہیں نمون پا رہے رسول رحمت ان پر بیان صلی اللہ علیہ وسلم حدیث مبارک صحیح بخاری کتاب تعبیر فرمو یل خواب اسمز آشوی من محمد رسول اللہ سوچو محمد رسول اللہ شیطان ایک پریتنسی ہی صورت اختیار کرے مگر میں ان صورت ایک اختیار کرے امپت کرو بیان فرمو ایک اس مومنس روتر چو خواب آسان نبوت سجن سے میں اس مومن رت رت خواب آسان مسلمانوں تو ہندی خوتر کوتا کونتی شما ملتاز مسلمانوں فرمو مومن سن خواب آسان نبوت سجن سے خواب جو ترہی قسمی گولن کو ربان فرمو حدیث النفس یہ انسان دوہس کرام چھو یسیتی آور چھو آسان شامن چھو یہ اچھان آنچن مستقبل سے توہین وار مثلا کان شکل چھو دوہس زمینداری کرام شامنی تو شونگ چھو تھکمت این وچ خواب اسم زمینداری آنچن مستقبل سے توہین وار ضروری چھو آئین تعبیر کرو کیا یہ چھوانیس پیتر دیوست یہاں کون کرانے دیم خواب مرک بیان وَتَقْوِیفُ الشَّيْطَان برکا یعنی مستو شیطان کی یسان کوتناو ترہیم خواب مرک بیان وَبُشْرَ مِنَ اللَّهِ ترہیم خواب مرک خواب یعنی مستو خوشخبری شکران ذات ذل جلال حضرت اللہ جل شانہ یہ چھوئے تلی آتا ہوں مسلمان برکا رتکا دشمنی مز کیا چھو اس کا اگر اس برخواب چھو برخواب اس متعلق چھو شریعت اسلامی چھے ونن دپان چھو برخواب وزن کوئسے باب منشیوان مولی صلی اللہ علیہ وسلم کن خواب بکروس اس شریعت چھے ونن برخواب وزن کوئسے ونن اینک علاج کو بیان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو یل تی برخواب وزن کچھان پچل کھوچ کچھ ہوشو تی بیدار گسان فل ینفس ان شمالی ہی کھوڑی طرف اوزو تریلیٹی تھوکان کھوڑی طرف اوزو تریلیٹی تھوکان یہی ولیت وزمین الشیطان رب سوزیونا رب میں دیجا انیش نجاتی میں اوچھی یہ میں زجی چکا ہے
كوريتار خوشي تايلو تونتراوي بجوانو ربس ربان مديسي عمليش نجا بيان كره محمد رسول الله صلى الله عليه وسلم اي برقها بچن والي اگر يمزو چيز کري فإنها لا تضره جواتي دي كهن تو نقصا وشتو سو خبر كيا بس يمزو چيز چي کرن عمليش دي نجا ونيل رد خوابوش انسان احكا شكا اصل اصل خوابوش احكا شكا سلمانو بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے یہ خوابس تعبیر کرو نا تی سب دے یہ خوابس مطلب کرو تی چھ سب دا اسی لیے تعبیر کرن وال گوس عام انسان اسن کی تعبیر کرن وال گوس اسن جانن وال کیا اگر چھ تعبیر ایکس جاہل اس کرن وال نبی صلی اللہ علیہ وسلم پوری بیان تی گس یا تعبیر چھکاو چلے تعبیر کرن وال مطلب ونن وال کیا گوس اسن متقی پرہیزگار نیکو کا ای گوس چون دشمن اسن ای گوس چون خیر خاص یوسف علیہ الصلوۃ والسلام اس کیا من مول مس خاص ولو تی می پنن بھائیان ونجن یہ دلیل ہے اللہ علیہ وسلم خواب ونی تم سے گنچ خیر خاص سنے کو کا زانن وہ ترا اللہ مسلمانو یہ صحابہ اس خواب وشا یم کو تو اس گسا تے تو سو بکر صدیق تے رضی اللہ تعالی تے تو عمر بن خطاب تے رضی اللہ تعالی یمس اصل پرارن فجر ستاری محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحیح بخاری کتاب مناقب 378 دشو حدیث مبارک دلیل صحیح مسلم بیان کرن ابن عمر عمر رضی اللہ تعالی عنہ سنے چو بیان فرماون بوسس بن جوان بوسس انہوری نوس نوین نکاح سب دومت اکثر راس اوسس مسجد نبی اسمان گزاران گو معلوم سب دو مسجد مجھا کو آرام ترہی کہن حرش کہن چلے فتوہ دنی ضرور اکثر وقت اوسس مسجد نبی اسمان گزاران اگدا کون خیال ایمیان ربا ایچی عظیم مسجد ایچی معتبر مسجد دیکھنا آج میں رد خوابا مشنا ہے نا خواب ابن عمر رضی اللہ تعالی عنہما یہ حقو دعا کرے تو ربا میں مشنا رد رد خواب فرماوان میں مش خواب زمہ لگائی یہ موکر انتاف یہ چھم پکناوان پکناوان از گئی جہنم جس بٹ اس پڑواتان وچن نظر دیوان جہنم اسمن چھ لکھ دزن جہنم اسمن چھ بدکار دزن جہنم اسمن چھ خوف ماحول نچائی تھر تھر ندب رب العالمین اس ایمیان ربان ندیز یعنی تاؤن تل نجات ابا میجی سے ہم تبوہی نیس نجات یہ ملک وطن واپس اے ابن عمر کر چھپو چھنے گام برنی ضرورت چھنے کھوچنی ضرورت نماز روز کثرت سہن فرن امنش بچائی ساچ ذل جلال حضرت اللہ جل شانہ ہو ہم پتل ہو تو واپس ہو سو واپس تو دی یہ تم بو کنم تو سو مدو مائن کنائی وان بھئی خواب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حیاء اس لفتی دون بکیت پڑھ گئی ایمون امت چی ماجی حفصہ رضی اللہ تعالیٰ نہ ہے امت چی موش ونکنا نون خواب رسول رحمت صلی اللہ علیہ وسلم دکھو سی بڑی عمر چی ونن ندیو ام خواب تعبیر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم خواب تعبیر کو اس بیان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو اس ابن عمر چھو صالح انسان ابن عمر چھو نیکو کار ابن عمر چھو رد انسان کاش رات اس کم اپامت شنگیات رب اس ایسے زار پار کرا
ابن عمر الخابس تعبير وزن تبان سوده سوده تبين سوده يلي الدنيا بوس انتقال كرن زاچم تهجد فرمود زاچم راتز نماز گمز خاطر زاچم راتز نماز گمز جدا برخا وچن وول خاصن پنس کردار محاسب کران مے کیا وچ برخا برخاب بچن ولو اسی محاسب کرا میں کیا اس برخاب کتاب آخر مشہور کتاب تعبیر الرؤیہ مشہور کتاب خوابن ہز کتاب اتم چھ اک شخصا اتم جو زمانہ علی چھ حضرت امام جعفر بن صادق رحمت اللہ علیہ جعفر صادق رحمت اللہ علیہ بیان کرن فرماون خواب تعبیر او زمو چورن شخصن منگا خواب تعبیر او زمو سورن شخصن منگا گڈن کر بیان اس بے دین اس دین ہے اس منہج ہے اس عقیدہ ہے اس توحید ہے اس نماز ہے اس کردار ہے امس او زمو خواب تعبیر منگا دین کر بیان زین مستورات مستورات او زمو خواب تعبیر پرچان مستورات او زمو خواب تعبیر پرچان گئے ز ترین کر بیان یوز جاہل ہے جاہل مطلب گو یمس نا علمی آس سورم کورک بیان اس تہن دشمن آس دشمن اس ترزن پنہ خواب تعبیر پرچان تعبیر کڑن ولس گس آس انسانی خصائصن پہ نظر کس انسان کمہ قسم تعبیر کڑن ولس اگر نا خواب اس تو تعبیر کڑن یہ گو سود من بیان منا تگی امی تعبیر کڑن فلانی سا منو ساتھ زانن ول فلانی علم اس نشا گچو زبردست چیز مسلمان سورہ یونس من بول رب العالمین فرمون لهم مشرات فی الحیات الدنیا و فی الاخره مومن اس دنیا سمج تی خوش خبری مومن اس دنیا سمج تی خوش خبری اخرت سمج تی خوش خبری یا پرچہ حدیث مومن اس خاطر چھ دنیا قید خان گنا کان شروع ہے آئی کین چھو ونان قرآن کیا سورہ یونس تہند خاطر دنیا مز خوشخبری آخرت مز خوشخبری آخرت خوشخبری پتہ تک مل جنت یہ خوشخبری تک ہاؤس کونسل یہ خوشخبری تک دیدار نبی صلی اللہ علیہ وسلم یہ خوشخبری تک رب سن دیدار یہ خوشخبری دنیا مز کس خوشخبری اکس مسلمان مومنس سیدنا ابو الدرداء رضی اللہ تعالی عنہ کو یہ سوال مومنس کیا چھ دنیا مس خوشخبری فرمو الرؤیا صالحات مومنس خاطر چھ دنیا مس خوشخبری رت رت خان وچھی چاہے پانس خاطر وچھا چاہے بیس خاطر وچھا ایمی چھ کان خوشی ان واجے روب چھ مس گڈنتی آگاہ کرا چھنا اینا چھنا خوشخبری پر مسلمانو ونیل پانے وچ خاص محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بخاری کتاب الجنائز 366 غور سان بوجو مسلمان طویل حدیث مبارک بیان کرن حضرت سمرہ بن جندب رضی اللہ تعالی فرمان معمول اس بنومت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم صبح الفجر اس نماز پرناون پتہ پنن صحابن کن روی مبارک کرن پتہ فرمان صحابن ونو خواب چھو وچھمت تعبیر ونو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرن راوی بیان فرمان یوہی معمول سب جو عائد آئی فجر نماز پرنون رسول اللہ صلی اللہ علیہ وسلم تی نماز مقلب پڑھ امپت کورک روئی مبارک مقتدین کو آج تی سنت مسلمان امام صوبی علیہ السلام آش فرن یاش پن روئی مقتدین کن کران آج سنت استشمیل مخالفت گچھا روئی مبارک کر صحابن کر رسول رحمت صلی اللہ علیہ وسلم ونی صحابو خواب چوا وچمت بگن آز آرز مچنا اس خواب
فرمو یل توی خواب وچھو مگر ولیو آز کرو پنن خواب بیان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بکرو پنن خواب بیان کیا خواب اس مز آئی ز شخصیت ای کر دشن ناری تھا بے کر کھوری ناری تھا نیوہس پانس سرزمین شامس کن شامس کن ایجپٹ مصر ات شہرس کن ات ملکس کن نیوہس ایم پت از گئی پکن پکن اس ویل اکی جائی فیضا رجلن جالس ورجلن قائمن نوز از شخص اخوز بیت بیاخوز کھڑا اس کھڑا اس انس اتس منز اس شش رو ہتھیار یوس امی ہتھیار سیت ہمس شخص اس بیت ہو تو ہز گردن جسم نش الگ کرا یوس تمی جسم زہس کرا گئی اکیلے نہ تہد جسم بیس سوز گا یہ شخص گئی امس گردن تھوڑ تلان بیس جسم زہس کر سزا چلا مے کور دشمنی شخص بیان مے یہ منظر ہاون والو محاذا یہ کیا تمو دب کر سپو ون چھیا وچن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم از گئی بے پکن پکن بہت سکی جائی مے وچ آتینا علی رجل مستجع مے وچ اخ شخصا یہ وچم اکس وتہ پر پرا کھا انسان آسان جمع کل ترت ہور کن آرام ترت اتھے کن وچم شخص پتھرس پہ ایم پڑا بیاکھ شخص اس کھڑا اس شخص کھڑا سوز بور دنی تل انار پتس تلان تو تراوان اندس کلس اندس کلس اس کچل نیوان سو چکنا چور گا اس امیز دیز شخص سزا چلا منگے یو اکیلے نا یو اس بار بار گسن اس شخص اس بیت تو تھی گسن اس بیت کنی تل انار پتس اندس اک کلس تراوان تو امیز زہر گسن مے دوپ یمن دشونی شخص یہ کیا ہے مطلب کرو سب پاکھ برو از گئی بے جائی واتن واتن مے وچ اخ کھڑ مے وچ اخ تندر تندر ہا دمس کاندر سوچ کرا ہا چھٹھ تنگ آسان بن کھول آسان ات من چوچی وان کھڑ فرمان اچ یو اس جہنم اخ کھڑ نارک اخ کھڑ ات من وچ مے واری ہا مرد زن دزان نار رہ اس ستھوڑ وتھان یم رحس انسان ہمان ہور کھسن مگر نار رحس کم گسان یم واپس بون وسان مے دوپ یمن دشمنی یہ کیا ماجرا یم دوپ کر سکھ وچ بی کیا تھا وچ بگوز بی وچن وچن بگوز بی واتن واتن مے وچ اخ نہر اخ دریاو ات دریاو اس منزس اخ شخص کھڑا دریاو کی توس اتوس آب و بطل کنون وسان شخص منزس کھڑا یوس ہمن واپس کھسن مگر نہر بٹس پہ اس بیاکھ شخص امس پہ سنگی باران کران یوس دیوان واپس کھسن ام پتہ گئی اس بیئی جائی اس گئی وچھن وچھن اس جائی اکس سرسبز میدانس منز باغس منز مے وچھ اکس کلس تل کن گوڑس نش اخ بزرگا اخ بڑی شخصا امس برونٹھ کن وچھم نو نہال لکڑ لکڑ نوجوان اس یمنی کیا تھا پڑھان ام پتہ اس نے برونٹھ پامن بیاکھ شخصا یہ وچھم نارس ہوراوان نار زالان ام پتہ اس اخ کلس پٹ کن اخ مکانا بہ گوس ات مکانس من داخل فرمو یہ تیوتہ خوبصورت یہ تیوتہ خوبصورت ونیک تان چھ یوت مکان وچھمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام پتہ سن حس بیس مکانس یس مکانس ہنی مکان کھتہ زیادہ خوبصورتی ونی رکوس ونی رکیو مطلب ہے ونیا نچن وس واس ون کرن وس واس سیر مے ون وت ون یہ کیا وش مے ون امیک مطلب یہ کم ام تمام سزا وجہ کورس بیان فرموس اے عظمت والے پیغمبر گوڈن شخص یم سز گردن جسم نش الگ سپدان
یہ گو سخص اس قومس اپز ونان لک اہد اپز بوزان اپز اس پھہل لک اہد افز سی گمراہ گھر پہ افوا بازی بوزمت مسلمان ہے دپان فلان کور ات چی پتا افوا بازی دکان زمیندار گرس مچن کیا مسلمان پن نیچو ٹھیک پن اولاد ٹھیک مگر بی سند اولاد بدنام کرس اپز ون اپز پھہل لکھ اہد افز سی گھن گمراہ بہس بار بار ون سوشل میڈیا کرتو سیود یوز مسلمان 95% فیک سوشل میڈیا کاش اس سوشل میڈیا چلانے آداب آسان پتہ مسلمان افواہ بازی کریں مسلمانوں کتھے تحقیق کران پتہ کن وات مولی صوبہ خود ممبرس پہ ایم تھی کتھا ون نہ امس دلیل نہ امس حدیث نہ ریفرنس نہ کن کتاب من سن کتھا ون یہ اپز یہ اب زمرس من مسلمان ام پہ دم شخص یم سندس کلس پہ تین پلس تران اہندس کلس اس چکنا چور گسان یہ کس یہ گو وقت کاری قرآن قرآن پڑھن وول یہ گو قرآن حفظ کرن وول یہ گو اسلامی علم تھاون وول علم اوسس لکن اس ون مگر پان اس نا آت پر اتران آیا تو میں کا سمجھ مولوی صاحب ون دپ سود حرام مگر پان آئی سودس مز مبتلا مولوی صاحب ون ہے یہ سا نش حرام مگر پان نشس مز مبتلا کس ما لگ مسلمان یہ زمرس امس اسلامی علم آ گو سہ گنہگار اس گناہ کران مگر جہالت جہالت مطلب گو امس پتہ بیا گو سہ گنہگار امس پتہ یہ گناہ تیل تھی گناہ کران وہ اس زمرے میں آئے گا مسلمان حافظ قرآن والا کرتا جزا و زنات پرہا الف تھر چھن گو بہ گس نہ بار آس لام گو کمال وارا زیو گج شرم دا دے لام گو کمال وارا زیو گج شرم دا دے میمل کنو سو گوز زو گوز نسارا چو سہل دائی بنس لکن واز پرن مسلمانا ایت اگر محلی کھر چو دائی از گچان چو سوشل میڈیا سو خود متاسان ہے مسلمان غلط چو غلط مگر اگر محلی کھر گئی اکس خطیبس اکس دائی از پاس گئی تم یہ پتہ یہ غلط مگر تیل تھی غلط کران لکس ونان لکن راز پران مگر پان اس نے پہ عمل پھیران ام تم یم زن ات مز تک تندرس مز دزان نارس مز دزان تم مرد زن گئی کم بدکاری مز مبتلا پنن اچھن خاطر ربس گج بسر منگا اس نا استاد محترم تو یہ فرمان پہ کور تمو اشار موبائل فونس کن ربس ازو نجات منگا مسلمان اور ام پہ کر تم بیان سہ شخص اس دریاو مز مگر کھن کس دریاو مز یہ گو چانہ امت سود کھار یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سود تو حرام نشی تو حرام سود تو حرام نشی تو حرام شراب تو حرام شراب چن وول اگر نہ دنیاس مز توبہ کر یہ گھن داخل جنت یوں نا فتوا پان گر کی فرمان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نش کرنے والا چے متعلق کور بیان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نش کرنے والی یل روز مشر گئی برپا پتہ یمن مشرکن پتہ یمن بدکارن آسن زالان پتہ اس ہند ماز پہ رس وسان سو رس ای شراب چاو یہ نش کرن وول چاو
پنن جوان پر تھیو نظر پنن اولادن پر تھیو نظر لکڑ لکڑ بچی چھ من چیزن من گلی مبتلا مسلمان چھنا اکوے اولاد کی چھ سفر یہ نار مسلمان رب دین ان نار نش نجات سنن اولادن کرن ہدایت پروردگار سنن جوانن کرن ہدایت پروردگار پنن اولادن کرن تربیت مسلمان پتس تس باغس مز باغس مز بزرگ آپ بزرگ ڈچس کاسی کلسی ہت حض یہ حضرت ابراہیم علی سلاۃ وسلام اتن لکڑ لکڑ کی نوجوان کم آدم سند اولاد یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اچھا گوڈنک مکان اس خوبصورت مکان اس فرموز یہ چانہ امتک عام مومن عام مومن عام مرد عام بزرگ اس پر دیم مکان اس گوڈنک مکان کو خوبصورت اس یہ گو شہیدن خاطر مکان اللہ پت فرموز یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس تھی دشن طرف یہ حضرت جبریل علیہ الصلاۃ والسلام اس تھی کھور طرف یہ حضرت میکائیل علیہ الصلاۃ والسلام تلو سر مبارک تھو سر مبارک تلو ات سفید کیا تھا پیٹ کن کن ابر فرمو اے ملکو اے جبریل اے میکائیل یہ کیا نچان فرموس یہ تہد خاطر جنتس مز مکان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پرم تل ترویل یل بہ گسا داخل جنت پنس مکانس مز پرمس نہ حض ون وقت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ حدیث مبارک کوتا ترین مسلمانوں مگر تھی وچو ات مز کس فلسف تھو چان تو مان خاطر بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہیچن چھ مسلمانو کمس گنہگار کو سزا اس یوان دین اس نو چھ ان اچھو انش مسلمانو سبق کرن حاصل ہے مسلمان مسلمانو مسلمانو بیا کھا وش محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سن موج امت چھ موج یم سین پائی ہند اعلان عرشس پٹھ کر رب العالمین سورہ نور ہی کرن نازل مسلمانو اے من سے کس کے ساتھ دینے کا کرم پانے بیان ہوتے چاہے عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماوان میں پر بیان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو رائت الملک یحملک فی سرقت عائشہ میں وش خواب خواب سن وچھم ملک ریشمی کپرس مز کیا تھا پکناوان نہ ون ملکن یہ کیا نہ ون ملکن یہ کیا پکناوان نہ تو مکھ پلو مسرو ریشمی کپر مسرو ات درائی حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ یہ گو نا صرف اکی لٹ مسلمانو یہ گو دہی لٹ دہی لٹ وچ خوابس مز نبی رحمت صلی اللہ علیہ وسلم یہار دم نکاح کر زو حضرت عائشہ سے رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ تو خوابس مز نکاح گو خوابس مز مسلمانوں پتہ گو یہ نکاح مگر اشار ات ملو خوابس مز مسلمان بیا خواب صحیح بخاری شہ حدیث مبارک آج گھن تھی اشکال دور مسلمان یہ ونان شیا سنی بھائی بھائی اسلام مز گک فرقہ درامت شیا گوڈنک فرقہ اس اسلام مز شیا تیس کالس اس فرقے ساری کنی ون آج تم ون شیا سنی بھائی بھائی تھی الگ درا تل اس تر پہ اس پہ ون الزام لگانا دشمن علی رضی اللہ تعالیٰ دشمن حسینس دشمن حسنین ان للہ و ان الیہ راجعون ہمارا ایمان ہے ہمارا عقیدہ ہے اگر اکس تو صحابی اس متعلق ذرا سے برابر جلس میں کھجر اسی ہے مسلمانا لعنت ہے اس عقیدے پر لعنت ہے اس ایمان پر علی رضی اللہ تعالیٰ عنہ مقام ابو بکر مقام
عمرش مكان عثماني جنيش مكان لقب صاحب فر صاحب تماما مكان اي مسلمان كاب رسول رحمه صلى الله عليه وسلم عمر رضي الله تعالى عنه كيف فرموا فرموس عمر نا پتنا ہی نبی مگر عائشہ کے لیے عائشہ عمر ابن الخطاب رضی اللہ تعالی عنہ عمر سے چکسا شخصیت یا پر عمر چنیران شیطان شلطان وجہ پکا کھا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بینا انا نائم اوتیت بقدح اللبن ناو دد پیار پیش کرنے دد پیار چھ چہن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دد پیار چون شگن مبارک و بری امیوک ظاہری گو یہ گو ظاہر نانے انگشت مبارکو کن یعنی بگو شکم سیر میں چو واریا دود میں کر واریا دود نوش پتو ہریو پیالس مز اڑھان پیالس مز ہرے اڑھان نہ سمجھو عمر رضی اللہ تعالیٰ عنہ اے عمر رچ باقی ہر خواب کر بیان صحابہ رسول رحمت صلی اللہ علیہ وسلم آتا اسمانیو خواب تعبیر اسمانیو خواب مطلب کیا گو اے عظمت والی پیغمبر صلی اللہ علیہ وسلم رموز بوجھوا ددک مانے گو علم علم چو پانس نبی رحمت صلی اللہ علیہ وسلم اور حنت عمر ابن الخطاب رضی اللہ عنہ آپ لڑ رہے ہیں آپ عمر کے خلاف بھوگ رہے ہیں اچھا چلا بھوگ لیکن ہون چو آسان وڑان یو شخص عمر رضی اللہ تعالیٰ عنہ خلاف کلام کرے تہنا وڑ کن ہون چو وڑان کن گز بردار تذکر اعلان نبوت اسوج انسیا مسلمہ کا زاب اسوج انسیا پر نبوت کے اعلان مسلمہ کا زاب پر نبوت کے اعلان یمن دون میں طلب تو خواب محمد رسول اللہ خواب چھ پائی کا وچ دون دست مبارک مزاس زکنگن کنگن ہا سنسی کڑ دشنی سمجھ تھی خوبی سمجھ تھی اور وہ مدور خواب اس میں یکتی فوق یکتی فوق یہ فوق دیتو دشن کورت گو گو خور کورت گو گو اس میں نیو خواب تعبیر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم خواب تعبیر چھو دشن کورت گو اسوج انسی خور کور گو مسلمہ قذاب دشمنی کرو نیست نابود ذات ذل جلال حضرت اللہ جل شانہ جنگی یمامہ آدمی گواہ ہے یلی یہ مسلمہ قذاب اور واسن جہنم واتنا ہوئے اس دجال ہند اخ قسم فرمو یلی بور دجال یو تمس برہ ان تر دجال تر دجال لکن لکن یہ نبوت کے اعلان کرنو اسوج انسی تو اس تم مس اخ دجال مسلمہ قذاب تو اخ دجال خواب اس مجو اس حضرت عیسی علیہ الصلوۃ والسلام چھ مسلمان بخاری کتاب التعبیر قیامت چون نشانی مش اخ نشانی کیا قیامت چو نشانی مچ اخ نشانی دجال سود یاز سگش نمودا دجال چو منگن زندہ کتن جزیرہ سو رب چو بہتر زان مگر نبی صلی اللہ علیہ وسلم او ہشنائیس پر موک تشود اس مزوجو دعا کرن رب العالمین کیا رب عزیز دجال سندی فتنیش نجات کیا زی واریہ پیغمبر اس اہدی فتنیش نجات منگا سو دور کوتا خطرناک دور آج یل دجال سن زمان آج مسلمانو یل سو روئی زمین اس نچ سر سی یا اس وحشت میں آج دور مسلمانو اس مہائی دور پر ورتی گار فرموک نوش عیسیٰ علیہ صلات و سلام تھی نوش دجال تھی بعد فرموک دجال یوچو ابن کابن سو ابن قاتل کس آس یوس اخ قبیل اخ بنی مستلق قبیل اخ اس بنی مستلق ان کو اخ شخصا اس ابن قاتل پرمک ایم سی ہو اہنجی پورچس اوش کون
وآخر دعانا عن الحمد لله رب العالمين.